D'abord une grande fierté parce que les joueurs ont réussi un très gros match au niveau physique, au niveau surtout tactique. On avait bien préparé cette rencontre, ils ont exactement appliqué les consignes que j'avais données et qu'on a travaillé. Donc de ce côté-là, vraiment une grosse satisfaction. Maintenant une petite déception parce qu'avec un petit peu plus, je dirais, d'envie et un peu plus de chance en première mi-temps, on aurait pu ouvrir le score. سما الحمد لله يا ربي سما ان بوان تعاد فيكتوار هذه جي اس كا اللي داروا ايكيب شابه وكلش سما الحمد لله ربي لعبنا دوش ماكري المشاكل اللي هم صارين في وارن سما بزاف اثروا بزاف على ليكيب حنا درنا ماكسيمو باش نولوا ان بوان سي ان بريمي تو لعبنا كاردينال بانسي يديروا اوكازيون زعما تو كنا قالوا بلي رد تاع الشبيبه غادي يكون قوي وكان قوي الحمد لله ربي وفقنا جبنا ان بوان ونشكر على الروح الرياضيه اللي كانت بيننا بين حنا اللي جوا كل ان شاء الله تكون كاع في الملاعب الحمد لله كانت مقابله شويه صعيبه الحمد لله قدمنا مباراه جيده ودنا نتيجه ايجابيه ان شاء الله نكملوا كما هكا.